نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر صدق الله العظيم. سورة الكوثر دیرشتم پارا دی سورت تا سورت الکوثر وی زکا چپ دی سورت کی لفظ الکوثر راغلی. دا سورت مکی سورت دی دا نبی علیہ السلام دا حجرتنا اڑان دی نازل لی. اعتبار دا ترتیب قرآنی سرا دا سورت یوسل اتم دی. نازلی دو پلحاظ سرا دا سورت بنزل لسم دی. دی سورت کی یورکو 3 آیاتن دی. مکی سورت کی دا نبی علیہ السلام تکلیفون بیان شو. دی سورت کی نبی علیہ السلام تا اللہ پاک تسلی ورکی. شان نزول دا دی سورت دا سے دی کلچی پا مکہ مکرمہ کی دا نبی علیہ السلام زوی قاسم وفات شو. عاص ابن وائل وغیرہ کافران و سرداران دا نبی علیہ السلام متعلق دا الفاظ ہوئے کہ دا نبی علیہ السلام نعوذ باللہ دا نسل ختمی دن کے نبی علیہ السلام خاندان ختمی دن کے زکا مذکر بچی اشو او اغا وفات شو. اللہ پاک نبی علیہ السلام تا دا سورت نازل اور نبی علیہ السلام تا اللہ پاک تسلی ورکا. یو بیران نبی علیہ السلام اقبل جماعت کی تشریف فرماؤ. نبی علیہ السلام آرام کولو خوب نرا پاسے دو او دیر زیاد خوشحال. نبی علیہ السلام نا صحابہ کرام تپوسو کو چیجتا سو دیر زیاد خوشحال ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فرمائل کہ اللہ جل شانہ ماتا پا جنت کی یو نہر را کڑے پا جنت کی یو حوض او یو تالاب یرا کڑے چاگی طویلشی حوض کوثر او دغا حوض باند بزوف کل امتیانو باند بس کم. یا بس کسان دا سراشی چی زبغوارم چی دیل ابو ورکم لیکن فرشتی بران دا خلق منکی زبت تپوسو کم چی دا خزما امتیان تاسو ولید ایمان مرکو. فرشتے براتو فرمائی چی دیستان رستو بدن کی دا زان کارون ایجاد کرو. دا اہل بیدعو دینی مسائل بے دا زان نجوڑول شریعت کی بیو مسئلہ نوا او دا زان بے جوڑولا اغا کسان ممان فرشتی دا حوض کوثر نا منک. حوض کوثر اللہ پاک پا جنت کی یو حوض یا یو نہر پیدا کردل او نبی علیہ السلام پا دی حوض باندی پل امتیانو باندی اوبس کی او پا دی حوض کوثر باندی بدمر نوخی لگاد اسمان دستورو پا اندازا او دا اوبا نبی علیہ السلام فخبر اللہ سن مبارک و خبر امتیان اللہ ورکی. تو پدی صورت کی یود اللہ پاک دا نعمت بیان دے دا حوض کوثر. ویم نبی علیہ السلام اللہ پاک حکم فرمائی چھتا منز اکا او قربانی اکا. منز پا تمام عباداتوں کی اہم عبادت او پدیزے کی دا منز نمراد دا اختر منز دے او دا غٹ اختر دا مانجن آباد ون ہر قربانی اکا
قربانی په عبادت بدنیو کې لوی عبادت نمونز عبادت بدنی دی او قربانی عبادت مالی دوار دا اللہ جل شانہو دا رضا حاصلولو کاری حدیثے کی یو طرف تا دا عام مفسرین دا امت مسلمت تفاصیل اگوی وی چدا سولی نمراد منز دی دا اختر منز او ونحر نمراد قربانی دا امت مسلمہ عام مفسرین دا مانا چی منزو کا او قربانی کا منز دا غٹ اخترو کا او ورپسی قربانی دا غیر مقلدین یو عالم دی ثناء اللہ امر تسری سے اغوی ونحر نمراد لاسون پسینہ بانی یعنی دل تمرے سرکی حالان کی دا تفسیر پا اہل سنہ کے جاند نقل کرد دا تفسیر دا جمہور مفسرین و خلاف تے دا زان نکڑ دی دا تفسیر دا مردود او ناقابل اعتماد دکہ یو طرف دا امت مسلمہ تمام مفسرین او بل طرف دا یو عالم بل یو معنی بیان کنو دید اعتبار نبی ویم دا سینی دا لاسونو دا حوضلو مسئلہ نو پا ذخیرہ دا حدیثو کی دا سی صحیح حدیث نشتا چی پسینا لاسونو حوضلو دی وجنا پا مذائب اربعو کی دا مذہب دا یو مذہب نشتا چی لاسونو با پسینا کا موالک دی کا شوابع دی کا حنابلہ دی او کا حناف موالک ہوئی لاسونو زولن کا حنابلہ او شوافع ہوئی پنامے نبرا نامے سرکے یعنی پنامہ باند کے او احناف ہوئی نامے سلان دے متصل کے دا احناف دا پار دلائل حضرت وائل ابن حجر رضی اللہ عنہ فرمائی چی ماں نبی کریم صلی اللہ علیہ وسلم قلیدو چی لاسنے دا نامے سلان دی خودل او حضرت ابو حریرہ رضی اللہ عنہ فرمائی سنت دا دی چلا سنا دا نام سلام دکی او دا رنگ حضرت علی رضی اللہ عنہ ہم فرمائی چه سنت دا دی چی یو لاس پا بلاس دا نام لان دکی دا وی دا سنت دی بہرحال دا مسئلہ پدیزے کی چی دی خلق دا ونحر لان دی ذکر کردی دا دے استدلال بیزائے مسئلہ دا قربانے دا او مسئلہ دا اختر دا مانزہ دا دیجے کہ دا لازون دا اخودلو مسئلہ ندا دے دا زان نحر دا اوخ کی دا قربانے چکم ساروی دا اوخ نحر کی گی او دا دی نور و زبح کی نحر دا چی ساروی ولاڑی او پا دے مرے پچاڑ پنے غبان ہوئی دا پا عربو کی چونکہ اوخان زیادو اللہ پاک دا قربانے دا اوخ مسئلہ بیان کرا او نور عام ساروچ علالولی چناغ بسملے او بچاڑا بورا مرے علالے اگی طویل شی زبحا داغی مسئلہ جدا ذکر کی خودل تا دا عرب چونکہ قربانی عموماً دا خان ہوا دا قربانی مسئلہ دا نحر بیان شو او بل کافرانو تا اللہ جواب پہ کافرانوی نبی علیہ السلام زوی وفات شو نعوذ باللہ نسل یہ ختم شو اللہ فرمائی پیغمبر استاد دشمن نسل ختمی دا نبی علیہ السلام نسل ترننا تر قیامت پوری و اللہ پاک ساکی او دا نبی علیہ السلام چکم دشمنان داغی اغنام و نشان اللہ ختم دا اللہ پاک نبی علیہ السلام تا تسلی او دشمن تا جواب ورگی معلوم داشوا کہ بخاندان باندی او اہل عیال باندی بخاندہ بقاد اللہ پاک مدین نبی علیہ السلام سر دینو قیامت پوری بدا دین وی او دشمن سر دینو نو بچی خاندان ارسو اگر ٹوک اللہ پاک تس نس او ختم کرل اگر نام و نشان اللہ پاک ختم نو فرمائی بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر یقیناً منگا تات درکو پیغمبر علیہ السلام حوض کوثر اللہ دے منگوتا ست نصیب فصلی لربکا پست منس کوا دفل رب دپارا داختر منس وانحر او قربانی اکا ان شانئک هو الابتر یقیناً دشمن ستا بے نام دی بے نسب دی
ختمیدونکي دي د هغه خاندان او نسب ختمیدونکي دي. واخر دعوانا